پريان رضا اختيار ڪندو. هٿ ڀڄيا پهلوان رجب رحمون حفيظ خاصخيلي جي 1000 ڏنا. سخت مقابلو ٻنهي پهلوانن جو. ادا ويهي رهو مهرباني ڪري ويهي رهو. واهه بکري واهه خاصخيلي دنيا وارا واهه رجب دنيا بچر قابو قابو ٿي ويو وري قابو ٿي ويو وري چاچا واهه خاصخيلي دنيا چاچا واهه رجب دنيا بچر 1000 هن جوڙ تي ڏنا. ڪنهن نه ڪنهن پاسي داء ٿيندو. ها رجب ها رجب جي. الله معاف ڪري زبن جو رب معاف ڪندو رب پاڪ وڏي بلا آهي ڪاشڪيلي جنهن کي رجب بخشيو آهي خدا جو قسم الله معاف ڪندو زبن جو اچي رزاق عنايت رزاق اچي عنايت رزاق ادا مل ڪري ٿو عمر الله معاف ڪندو انسان جو زبان هوندو آهي. رجب ۽ سائين موڪليو توڏي پنهنجي ڇاڇري جو آ ڀا لطيف. رڳو شيخ طالع جي ميلي ڏاڏو رجب پنهنجو مهمان آ صبح جو مٺي مڙي ڳالهيون ڪندو. يار هيڏو وڏو ميلو آ مان خيرپور کان آيو آهيان واهه مون مٺيء جو هيڏا شوقين يار اڃا تائين ڪنهن سوال ڳالهيون به نه ڪرايا پلن هيڏو وڏو ميلو آ. طيب گانڌي جو 500 ته سڀئي پنج 500 ڪندو سو سو ڪندو. ڀاء طيب جون مهربانيون جنهن کي موسٽ welcome ٿا چئون جنهن هن جوڙ. نظر مقابلو ڪري هٿ ڀڄيا هٿ ڀڄيا پهلوان عمر رشيدي پٺاڻ سخت مقابلو ۽ ڀائي ڀلا پهلوان پر رجب رجب ڀلا دوستن جون مهربانيون جيڪي رجب جو قدر پيا ڪن رجب هيري جهڙو پهلوان آ. يار هي جلسو آ افسوس آ خان نبي ڪو چيو ئي نٿو سگهي ڪنهن کي پڄ پڄ جوڙ بيٺا آهن وري ڌڪا ڏئي ويهاريندا وري چوندا يار واه ري واه ويهاري. هوشيار ٿي ها لڳو ادا پهلوان قسم را درگاهه جو هڪ مير راء ڀائي عالم اچن راء ڀائي عالم اچن جلال تو انعام وٺ وڃي ۽ رجب را جو قدر ڪيو ڪنٽرول ڪيو اوهان کي ملي به ڪو وين پر انعام خاص ڪيلي هر ڀورا هر هر ڀورا ڏيندا ٺڳا گهڻا ڀورا هي جلسو آ ٻنهي ڪيئن نه ڪيو ٺڳا گهڻا ڀينر قدر ڪيو رجب را ۾ انعام جو ٺڳا تو ٺڳا تو زمين وڄو واه ڀيل واه واه ڀيل واه. ڀيل ٿر جو آ ۽ رجب را ۾ قدر ڪيو دوستو عنايت خاصخيلي تياري ڪريو رزاق. ها 500 جي زور تي بل آ هيتريون قومون آهن دوست ويٺا آهن شوقين ويٺا آهن دوستو اسان لوڏاري جو قدر ڪيو اسين به اڃا مهمان آهيون 50 سو اسان جو يار حق آ اڃا درگاهه جا خليفا نه پهتا آهن حد بجي آ سخت مقابلو عالم ڪنڀار مٺي جو. وڏيرو اسماعيل سمو جنهن کي موسٽ welcome دل جي گهرائي سان ڀليڪار مهربانيون دوستن جون مهربانيون راء ڀائي ڪو به مهمان ويل. ان کي موسٽ welcome ڀليڪار چونداسين ڀاء اسماعيل عثمان سمو صاحب مهرباني توهان دوستن جي وڏي وڏي. هتي سامهون بيهاري ڇڏ بس. مهرباني دوستن جي پر هٿ ڀڄيا چانڊيو رڳو رائب ناراض نه ٿي مهمان ٻين تنهنجي مل ڪرايان ٿو رجب جو قدر ڪيو دوستو هاڻي نديم ملاح آ چانڊيا. محمد ابراهيم چوکي صاحب کي موسٽ welcome جن جي گهران نڪري ڪيا پنهنجي يار سنگت صاحب سان گڏ ٽڪيٽ 100 روپيه جي آ آ چانڊيا ملڪ آ چانڊيا آ چانڊيا عمر اٺ ڏي عمر جبرائيل جو محمد ابراهيم چوکي صاحب عثمان سمي صاحب کي موسٽ welcome دل جي گهران سان ڀليڪار پهلوانن جا هٿ ٻڌيا عالم عالم راشدي سخت مقابلو ٻنهي پهلوانن جو ملن سيو دوستو ٻئي ڀلا پهلوان هيري جهڙا ادا ته هيرو هيرو ته صدام صدام واه واه ڪنڀار دنيا وارا واه ڪنڀار دنيا وارا واه شيدي دنيا بچاء حسن کي به موسٽ welcome ٿا چئون. وڏيري اسد ڪيبل صاحب جي موسٽ welcome پنهنجي ڏيرن ۾ ڀليڪار. ڀاء ڀاء اها ڪنڀار جي لاء جٺا ۽ شيدي تنهنجو پنچر شيدي آب لوٽ ٻلا رجب رنو جو قدر ڪيو هل واھ واھ. پهرين عنايت جي مل ٿيندي ۽ هيڏانهن عالم جي ۽ صدام او صدام هيڏانهن صدر هيٺ آ ذرا ٻڌ ته تنهنجي مرضي آ هڪ ٻه منٽ ويهه هن جي مل رڳو ٿئي پوء توکي جواب ڪونه ڏيندو مهمان اسان جو ٻچو آهي سٺي نموني سان جي مل ڪرايو مهرباني محمد ابراهيم جوکيو صاحب پنهنجي يار دوستن سان گڏ. سخت مقابلا پهلوانن جا. بلي ته بلي ڪٿي ڏيو راجا ڏيو. ڪير ڪنهن پاسي داء ٿيندو. هاڻي نه هن لوڏي ٿورو ئي مون کي وچ ۾. سخت مقابلا پهلوانن جا زبردست ملا پهلوان بس هڪ ٻئي. مل کي ادا مل کي مهرباني محمد ابراهيم چوکي صاحب پنهنجي دوستن سان گڏ لالا غلام سر پٺاڻ به شام پهچي ويندو بادشاهي ديدي جا وارا ڪابو ڪابو هل واه ڪبار واه وڏيرو حسن ڪيبائي صاحب انهن کي موسٽ welcome مل کي شيدي آ شيدي بس شيدي مهمان آ وري به مٺي جو آ ۽ دوستن جي وڏي وڏي مهرباني جيڪي دوست ڀلو پهلوان آهن شيدي هر مل جو مقابلو ڪونهي وڃي رجب ته سان گڏ آ دوست لالو ننڊ مان دير سان اٿندو آ انهي جي ڪري رابطو هلي ٿو ۽ مل کي اڄ پهچي ويندو شام جو ملاکڙي ۾ مل تي عنايت رزاق سخت مقابلو مل به ٿئي ٿو چيو ته آ رزاق شيدي عنايت خاصخيلي سخت مقابلو دوستو هو لوڊ واري جو قدر ڪيو آئون به مٺي جو آهيان اڄ مهمان آهيان 50 سو 500 اسان جي مقابلو وڏي ٻار سان بي واجبي ڪريندو تون يار اچي ويو صدر سومار بڪيرو مل تي رجب رحم جو قدر ڪيو ٻئي ڀلا پهلوان آهن هي قابو ڪاوا وري بچي پيو ڪي نه ڪي پاسي داء ٿيندا وڏيرو ابراهيم جو وڏو انعام ٿيو آ پنهنجو انعام وٺي اچ آ قابو وري بچي پيو هل عنايت واھ شيدي بجا بچڻ واھ عنايت ڪي نه ڪي پاسي داء ٿيندو لانڊوي ٻئي ڀلا مل هاڻ مري ويو هاڻ ڪم ٿي ويو هاڻ شيدي جو الاء هاڻ شيدي جو الاء هاڻ شيدي جو الاء واھ واھ جي عنايت خاصخيلي قدر ڪيو دوستو عنايت خاصخيلي جو ڀلو پر ادا تو ٻار سان بي واجبي نه ڪر صدام اڳي مل هن کي ڌڪن لا اٿئي اهو ويچارو اڳي ئي ٻڌو پيو آ معصوم آ خدا جو قسم بادل تياري ڪري آ توکي موڪل آ بادل جو حريف اچي بادل جو حريف ۽ مهرباني هو جيڪي مهمان پتا غلام به پنهنجو انعام وٺي وٺجان. اي ڀلو ناصر مٺي جو ضلعي مهمان پنهنجو هٿ پنهنجا پهلوان. هٿ پنهنجا پهلوان ننڍڙو جمالي هي ڪراچي جو ڀلو پهلوان پهلوان گل. دوستو رحمان بلوچ بلوچستان جو پهلوان آهي ننڍڙو اسان جو شاگرد پر ان جي غيرت کي سلام جيڪو ننڍڙي عمر ۾ وڏن سان مقابلا ڪندي تاريخ جو بلوچ جي لاء بلوچ ننڍڙو ٿي ڪري ڪري چٺي نه وڏو ماستر هوشيار جي آئون بلوچ کي سمجهايان. مهرباني بابا انهي مان جيڪو چوي بس تون مقابلو ڪندين. حاجي صدام هل ٺيڪ آ جي صدام هن کي ڌڪ ڏئي مٿان مقابلو ڪندو ندي ۾ وڃ آوا رجب قدر کي مهرباني محمد عثمان سمون صاحب وڏيرو ابراهيم چوکيو صاحب جن کي موسٽ welcome دلي ڪرڻ ۾ ڀلي جي واھ پٽ واھ اي اي ڪارگري ڪارگري آ آ ابا جي آ هاڻي دوستو تاريخ جي ننڍڙي لاء هتي جيڪي قوم آهي جيڪو الله کي مڃي ٿو هٿ مٿي کڻي. کان گهٽ هوندو آ. هن معصوم مل ڪيو هن جو قدر ڪريو تاڙي لڳي پنهنجي دل لاء تاڙي لڳي. بلوچ لڏو لڏو ۽ ملا ٻئي چچ تاڙي لڳي ڀلي پنهنجي لاء. اڄ جيڪو بلوچ کي انعام ڪونهي ويو ته اهو شوقين ئي ڪونهي. تاڙي لڳي. اڃا 160 تي اچڻائينس. ابا هلو تاڙي لڳي ڀلي پنهنجي لاء. امام عشق ملا پوتو سدا حيات پالو علي بخش مرحوم جو اچي جلال پٺاڻ عمر شيدي ٿڪ مقابلو ٻنهي پهلوانن جو ڪير ڪنهن پاسي. ڀلو جڏهن مون چيو، اي رستي ۾ اچڻائي ڪريو به ڪريو يا ماري اڳ خير، پر ڀلو جي لاء تاڙي وڄي ڀلو جي غيرت کي تاڙي وڄي. ڪاڪي لاء به لهي ويو آ. تاڙي لڳي ڀلو جي تاڙي لڳي. بابا مل وري جڏهن هڪڙو ئي جوڙي ڀلي ٿي وڃي رائي واري ٻيا سڀ ڇڏي سيڙائي ويٺا آهيو رائي منع ڪري گئي. هر بلوچ هر بلوچ هر بلوچ لالو هي لالي پستا بادام پر هي ڇلي کجور کائيندو آ. بس بلوچ ابا ڇڏ لالو ڇڏ ابا بلوچ جا ساليون وڙهندو سبزي خان بهادر شوري جي مل تي اهڙو شورا شورا ماڻهن سئو ڀريو پر اهڙو مزو ڏيکاريو ماڻهن کي هزار جو مزو اچي ٺڪا ڪرا اهڙي ڊبل ٽڪيٽ ماڻهن کي ڏک ڪونه ڏيندو ڇا جي ڪري مان ناجائزي ڪئي تاري لڳي اهو اڄ جو مقابلو اهو تاريخي مقابلو. مزو ٿيندو سڀاڻي ڏهين بجي. هاء ري هاء ري هاء هاء ري هاء هاء ري شورا هاء ري شيدي شيدي مل منهنجو آهي شيدي مل منهنجو پراڻو آ پر رڳو ٿورو جذبات ٿو ڪري ڪي ڪي شيدي رائب شيدي ڪي اسان جا مڃيل شيدي پير آهن ان سان ئي شيدي آ. تون ٻڌاء آ دلبر سڀني جون مهربانيون هر من کي هزار هزار سائين آ شهريو آ رزاق وري ٻيو ڌڪ وڌيس 500 بل 1000 بل کڻي آيو 1000 ڪيئن سولو ئي قرآن ئي بڻيا هل هل پوئتي هل ڀڳو اچي حال جهنگ ۾ ڪٽ ملاگري ۾ 1500 بل کڻي آيو شاهنواز. ڪير نه ڏٺو. سڀئي 10، 20، 50، سو ڏيو 200. شاهنواز قدر ڪيو. رپيو کير ڪير نه قسم ۾ رپيو نه ڏيوس. هاڻي بيٺو صبح. ها راکي ملي 9000 تي 100 رپيا خرچ ڪري ڪونه موڪلي. جنهن کي ٻئي منو ڌڪ ڏئي ويا. حفيظ خاصخيلي سردار جون مهربانيون شاهنواز هڪ سو رپيا اسان ڏي انعام عنايت ڪئي آهي انعام جو ڏک ٿو ٿئي هلو ملا خاصخيلي خدا جو قسم خاصخيلي کان ملو ڏٺو هوندي هر جاء تي هن خاصخيلي مقابلا ڪيا ۽ خاصخيلي جو قدر ڪيو دوستو 10 20 50 سو ڏيو. ارجو احمد شيدي. ادا راهب سيٺي. اوهان کي خوش رکي. ڇا آواز اندر گهڙي ويندو نڪرندو ڪونه. مھربانيون نديم ملاح بس بدل بس. شيدي ايڪٽر جماعت جي صدر امتياز مون سان گڏ موجود آ بس پيسا توکي ڏيندا پيسا تو شيدي و شانتي رپيٽر شيدي رحيم بخش شيدي حميد شيدي بکر شيدي. خانداني پهلوان، ابي ڏاڏي پهلوان، بادل مريو قدر ڪريو جيڪو مسلمان ٿي ويو ڌڪ به ڪونهي ڏنو. هاء ڙي هاء هيڏانهن هاء ڙي هاء دلبر جهڙو نالو دلبر سمي جو اهڙو شقي مرد قسم خدا جا آهي دلبر تنهنجي شقاوت تاڙي لڳي شيدي جي لاء. بادل ڀائي حيدرآباد جو آهي مونکي ٻڌائين هاء ڙي دلبر سما حيدرآباد جا شقي. انعام ڏي سيدي هوشيار جي بادل اڳيان بادل اڳيان اڳيان با. هوشيار ٿي شيدي، تاڙي لڳي، تاڙي لڳي. اڄ شيدي. ملوڏس ۽ شيدي جو قدر ڪيو. اهو آني ٻچي شيدي آ. بکر شيدي، انب شيدي، انبڙي شيدي، اهو اصلي ڌارائي. لاڙ ملاکڙا ٽي وي محمد امين جوڻيجو انهي کي لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو ۽ هي به اسان جو ڀاء آ سڄي لاڙ جا ملاکڙا ڀرپور ڪور ڪندو آ. ڀاء وڏي مهرباني. اڃا ملاکڙو شروع ٿيو. ٽڪيٽ وٺي اچو. ٽڪيٽ وٺي اچو ادا ميوار جا هلو هلو عنايت ڀئي حافظ خاص ڪري مقابلو هل ڀيا لڏو لڏو ملڪ شروع ٿئي. اسان کيڙ کي اپيرا مٿي هجي اسان کيڙ جمالي هل لڏو. حفيظ عنايت جي مقابلي ۾ پهلوان نمبر ون بنا چڪو آهي هن شاهنواز کيرو. هلو هلو پهلوانن جا زبردست مقابلا چونڊ مل واجو مزا ابا کي سيٽ ڪر ٿورو پهلوان بس بس ڇڏي ڏي ڇڏي ڏي ادا بس ڌڪ نه ڏي ابا ڌڪ نه ڏي بس. هاڻ اسان کي ۽ شاهنواز کي خبر ڪيو چئون پيا بابا هر مل سڀ اسان جا ڀاء آهن سڀئي پهلوانن کي خبر ڪيو ها سڏو ڏي هند هاڻ اسان کي ۽ هليو هن کي دوستو سڀئي قدر ڪيو. جيڪو مل ڪري هليو ان جو انعام حق ناهي. ابا هلو. تاريخ جو صدام ماري ويو. هي گرل کي هار وجهي ڇڏيو. رپيٽر ابا ٻيا ڏيو سالو به رپيٽر ئي مل تي. ناظم لاشاري لاوجار کي انعام ڏيندو ناظم لاشاري. مونکي ڪٿي ڏنئي؟ هي هن کي ڏنئي الا ڪٿان کان آيو هيڏو؟ ناظم لاچاري وڃ ناظم جو حقون ڏني ويو آ وڃ سڏ ٻيو ڪري يار ڀاء آهي منهنجو تون وڃ. ها شهر جي مل ٿئي پئي اها مل ٿيندي پو. ابا هاڻي رپيٽر جي مل ٿو توکي ڏيان. رپيٽر جي مل ٿو ابا وڃ. اعظم لاشاري منهنجي لاء 500 رپيا انعام تاڙي لڳي هن انعام جي تاڙي لڳي. هاء هاء شاعر اسان جو رزاق سومرو آء هن ڪٿي رزاق ڀاء رزاق سومري کي اسان welcome very good ٿا چئون جنهن جو قسم خدا جو پوري سنڌ ۾ ياري ۽ تمام سادي طبيعت جو مالڪ ۽ تمام صابري هاء هاء سومري رزاق لاء تنهنجي دل رني اي هوشيار ٿي شيدي، هوشيار ٿي شيدي، رينگڙ شيدي، اب شيدي، ڪيڙ شيدي، ڪانير شيدي، بکر شيدي، خير شيدي، قسم خدا جو رڳو نسل جا نالا ٻڌائي ڇڏيو، اي اتي، اي اتي سان سچ تي، اي اتي آهي شيدي، آهي شيدي.